بسم اللہ الرحمن الرحیم۔ دلبر مولائی دا تساں ساریاں کوں سلام تھی ڳیا۔ اڄ میں تہاکوں مشہور زمانہ شاعر مصطفیٰ خادم دا تعارف کروینداں، جنہیں دی کتاب پناکی چھپی ودی ہے۔ ایندے وچ 1975 کنے لا 2017 تک دا کلام شامل ہے۔ اے ٻہوں وݙی ضخیم کتاب ہے۔ مصطفیٰ خادم دارہ دین پناہ پچادھی دا رہݨ آلا ہے، تحصیل تونسہ ہے۔ شناختی کارڈ دے محکمے دے وچ نوکری ہاسی، جݙݨ او نادرا نہ بݨیا ہا، اے اوں دور وچ ریٹائر تھی ڳیا ہا۔ تے ہݨ شاعری کریندے تے پاکستان دے سارے مشاعرے پڑھدے۔ اڄ میں تہاکوں انہیں دی مشہور زمانہ نظم سݨوینداں، مولا حسین دے حضور عید کارڈ۔ آمد دے اعلان توں پہلے، یعنی 3 شعبان توں پہلے، توں ترتیب ݙتا ڳئیں مولا بالترتیب جہان توں پہلے۔ توں ممکن امکان الٰہی، توں عالم امکان توں پہلے، تیݙے پیار دی پارت پہنچی پیار دے ہر پیمان توں پہلے۔ تیݙی آمد اللہ اللہ قاری آئے قرآن توں پہلے، روزے دار رسالت کیتے عید آ ڳئی رمضان توں پہلے۔ عید سعید سہاوݨ والے، خوش ہن جشن مناوݨ والے، گزری روح دی رت رمضانی، افق تے آ ڳئے چن عمرانی۔ تیݙا حسن حقیقت حق دی، توں عیباں، توں نبیاں دی نور نشانی، توں یوسف یعقوب دا یاور، توں داؤد دی خوش الحانی، کانو کان کمال قطارن، تیݙے اکبر جھلکے کانی۔ دنیا کوں دانائی ݙے ڳئی، تیݙے اصغر دی نادانی، توں فرمان الٰہی تیݙی ناممکن ہے نافرمانی۔ آپ اپݨی اوقات وسارے، جیرھا تیݙی ذات وسارے۔ جیرھا تیݙی ذات سنڄاݨے، آپ اپݨی اوقات سنڄاݨے، بندے دی اوقات ہے کیا، مولا دے درجات سنڄاݨے، بعد خدا دے صف نبیاں دی، تیݙی ذات صفات سنڄاݨے، توں کائنات قدیم دا محسن، تیکوں کل کائنات سنڄاݨے، سورج بھا دا ماتم کر کے شبنم روندی رات سنڄاݨے، تیݙے تسے لب دی ناں کوں وہندی نہر فرات سنڄاݨے، 30 دا انت شناسا مولا، ست بسم اللہ پیاسا مولا، دین متین مبین دا مولا، ست اسمان زمین دا مولا، مولا دے فرمان مطابق توں ہی خلد برین دا مولا، توں ہی من مسرور دا مالک، توں ہی قلب حزین دا مولا، توں بے چین جہان دا چنتا، توں ہی ہر تسکین دا مولا، تیݙی سک سرمایہ صافی، ہر ہک ذہن ذہین دا مولا، تیݙے ناں دا ورد ہے سب کجھ، خادم خاک نشین دا مولا۔ بھالو اتنے دید مبارک، بھالو انتے دید مبارک، 3 شعبان دی عید مبارک۔ ایویں ہک ٻی نظم دے وچ امام حسین علیہ السلام دی خوشی دے اتے نظم پیش کریندن۔ ہے کھیݙ عجیب محبتیں دی، جیرھا ہار منیندے جھڑ گھندے۔ رب اپݨی عاشق ذات کیتے، جتھ جینکوں چاہندے چݨ گھندے۔ لجپال حسین دیاں صفتاں ہن، کوئی پڑھ گھندے، کوئی سݨ گھندے۔ فردوس عطا پئی تھیندی ہے، صلوات پڑھے جیرھا ہݨ گھندے۔ تعریف ایندی کوئی کر گھندے، ایندے دشمن کوں کوئی پݨ گھندے۔ در پو تعریف دی تسبیح وچ، ڳݨ اپݨی سوچ دے ڳݨ گھندے۔ حالات حضور دے سامݨے ہن، کوئی کیا کہیں تیں تنقید کرے۔ جیندے دل وچ حب شبیر دی ہے، شعبان دی 3 کوں عید کرے۔ ایویں اپݨی ہک ٻی نظم حسینی سنیہا دے وچ لکھدن۔ اے کلام چڑھ چکے چندر شعبان دا، اڄ شہیدیں دے شاہ دا قصیدہ لکھوں، شاہ دی آمد تے خوش باش کوں خوش لکھوں، جون رنجا ہے اونکوں رنجیدہ لکھوں، وقت دی ڳالھ ہے وقت ڳالھیں دا نہیں، کوڑ کوڑا کروں سچ سنجیدہ لکھوں۔ دل دی دھرتی اندھارے کنوں بچ ونڄے، سچ دے سوجھل تے سک سن رسیدہ لکھوں۔ کہیں کنوں وقت نہیں پوری تفصیل دا، مختصر مختصر چیدہ چیدہ لکھوں۔ لفظ انسانیت دی وضاحت کروں، ایندے محسن دا ناں خط کشیدہ لکھوں۔ تا قیامت زمانہ منیسی ودا، ݙینہہ ولادت شہادت چلیہا ایندا۔ نسل در نسل سینہ بہ سینہ، اساں صحیح سلامت پچاؤں ہر سنیہا ایندا۔ سئیں دا پیغام انسانیت ہے۔ اساں انسانیت سوز کم نہ کروں، جے صحیح سچ عزادار مولا دے ہیں، اپݨے منصب دا مقصد ختم نہ کروں۔ تہاݙا نیاز مند دلبر مولائی، میݙا چینل سبسکرائب کر گھنو۔